عليك يا رسول الله بجيك حشد تکٹا ایمان احمد رضا زاکا بچے کا حشد تکٹا ایمان احمد رضا زاکا بچے کا حشد تکٹا حشر میں پوچھے مجھ سے کس کا پیرو تھا جو پدسی حشر میں پوچھے مجھ سے کس کا پیرو تھا کہوں گا کر کے سر اونچا Zara,
सकाए चाचान दान किस रजा सका चेका रजा सका।